ورجل أعمال بارع وباذل في قبيلة شهران، لا أعلم ماذا أسميه، ولكنه أخذ الألقاب كلها. الشاعر ضيف الله بن سعيد بن معلم. بسم الله الرحمن الرحيم. أيها الحفل الكريم، السلام عليكم ورحمة الله وبركاته. بداية نقول أسأل الله كما جمعنا في هذا المكان الطيب أن يجمعنا وأنتم في مستقر رحمته. ثانيا، إصالة عن نفسي ونيابة عن كافة قبائل شهران في المملكة العربية السعودية وفي دولة قطر، نزف التهاني والتبريك لدولة قطر العزيزة ممثلة في سيدي الشيخ حمد بن زايد شيخ دولة قطر، الشيخ حمد بن زايد بن خليفة، ممثلة في سيدي الشيخ حمد بن خليفة آل ثاني شيخ دولة قطر الحبيبة ونائبه، وكافة الشعب القطري. الشعار كل أدلى بدلوة، والقصائد الطيبة والمدح والثناء حصل، وهناك مشاركة بسيطة. يقول يا الله يا قابل صلاة المصلين، يلي على فضله تزاحم عباده، إنك تثبتنا على الحق وتعين، وعز الوطن بمن وأمان وسيادة، يا دار بو مشعل ديار السلاطين، الله يديم لك الرخاء والسعادة، دولة وحكام كبار ميامين، والنعم في الدولة وشعب وقيادة، دار الشيوخ مرجحين الموازين، مطوعة خصم تزايد عناد، جينا نشارك فرحة العيد عيدين، عيد الوطن فرحة لشعب وقادة، وعيد استضافة كاس 22 جاله تميمي يحق الإشادة، أكبر دول في الشرق والغرب والصين، عجزت وابو مشعل وصل واستفاد، حكمة وحنكة فكر ناس حكيمين، موفقه ربي وحقق مراده، اللي على نهضة بلدهم حريصين، فاحرص على رقي البلد واقتصاده، يا مال طول العمر قولوا له امين، يا من نهض شعبه وطور بلاده، وحنا وصلنا من بلاد الحرمين، منشأ رسول الله مقر العبادة، من دار ابو متعب زبون المجنين، دار الفخر والعز دار السيادة، وانوب عن ربعي جميع الشهارين، اللي لهم في قمة المجد عادة، لهم في الماضي فعول وبراهين، يوم كل فزعته من زناده، واليوم في حكم الملوك الميامين، الكل مستانس بخير وزيادة، ويا الله ديما افراحنا قولوا امين، والهالقطر مبروك شعب وقيادة.